كەچۈرۈڭلار، ۋەتەنداشلار. مۇشۇ يەردىكى ئىشىممۇ تولا ھازىر مېنىڭ ھېسابتا. ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىرغاجى روزى. ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 4-ئاينىڭ 17-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن يەنە بىر ھېسابتا 4-ئاينىڭ 17-كۈنى جۇيىتلارنى ياكى جۇيىشلارنى قىرغىن قىلغان كۈن ياكى خاتىرە كۈنى بولۇپمۇ ھېسابلىنىدىكەن، ۋەتەنداش. بۈگۈنكى ۋەزىيىتىمىزدىن ئېيتساق، ئاۋۋال بىرىنچى ۋەزىيەت مۇنداق، بۇنىڭدا مەن سەل ھەيران قالدىم، نېمە گەپ دەپ. سەئۇدىيە ئەرەبىستان ۋەكىللەر ئۆمىكى ئېكراندا. سەئۇدىيە ئەرەبىستان ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭغا يېتىپ كەلدى. ناھايىتى تېز دەيدۇ، بىن دەيدۇ خىتايچە. شاڭخەي، شياڭگاڭ، خوڭكوڭ، شېنجېن قاتارلىق شەھەرلەرنى زىيارەت قىلىپ، بېيجىڭ ئەمەلدارلىرى بىلەن كۆرۈشىدۇ. كەلگۈسى شەھەر پىلانىنى ئىجرا قىلىش باشلىقى ۋە جۇڭگونىڭ مالىيە ئەمەلدارلىرى بىلەن مەخپىي سۆھبەتلىشىدۇ. جۇڭتيەن تىۋى، تەيۋەننىڭ 4-ئاينىڭ 17-كۈنى، يۇتۇپ ۋەتەنداش. تۈنۈگۈنلەردىن سىلەرگە سۆزلىگەن لېكسىيەدە بىز ئىئوردانىيە، سەئۇدى ئەرەبىيە، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى قاتارلىق دۆلەتلەرنىڭ ئىسرائىلىيەنىڭ يېنىدا تۇرۇپ، ئىراننىڭ تاجاۋۇز قىلىشىغا ياكى ئىراننىڭ ئىسرائىلىيەگە ھۇجۇم قىلىشىغا قارشى تۇرغان ئىدى. ھازىر ئوتتۇرا شەرقتە بۇ ۋەزىيەت تېخى جىددىي ھالەتتە تۇرۇپتۇ. مۇشۇنداق ئەھۋال ئاستىدا ھازىر سەئۇدى ئەرەبىيە ناھايىتى تېزلىك بىلەن ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىپتۇ. يۇقىرىقى شەھەرلەر، مەسىلەن، خوڭكوڭ، شېنجېن، شاڭخەي دېگەن جۇڭگونىڭ ناھايىتى چوڭ سودا، تىجارەت شەھەرلىرى. بۇنى بىر ھېساب دەيلى. بىراق ئوتتۇرا شەرق ۋەزىيىتى شۇنداق ئەھۋالدا تۇرغاندا بېيجىڭگە يۈگۈرۈپ كېلىش، بۇ سەئۇدى ئەرەبىستان بىلەن بېيجىڭ، جۇڭگو ھۆكۈمىتى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى بىر تەرەپتىن كۆرسىتىپ بەرسىمۇ، يەنە بىر تەرەپتىن تۈنۈگۈنلەردىن ئەركىن ئاسىيا ئۇيغۇر تىل رادىيو پروگراممىسى بېرىلگەن بىر خەۋەردە، مەسىلەن، 49 دۆلەتتىن 70 دىپلومات، ھەممىسى دېگۈدەك مۇسۇلمان دۆلەتلىرى بېيجىڭدا زىياپەتكە قاتنىشىپتۇ. بۇ زىياپەتنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونلۇق ھۆكۈمەت، يەنى خىتاي مۇستەملىكە ھۆكۈمەت ئاپپاراتىنىڭ گۇبېرناتورى ما شىڭرۇي تەشكىللەپتۇ ھەمدە ئۇنىڭغا ئەركىن تۇنىياز رەئىسمۇ قاتنىشىپتۇ. مۇشۇنداق ئورۇنلاشتۇرۇش، مۇشۇنداق زىياپەت بېرىش، تېگىدىن ئېيتقاندا، ھازىر شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاننى زىيارەت قىلىپ، كۆرۈپ، قايتىپ كېلىپ، تەسىراتلىرىنى جۇڭگو كومپارتىيەسىگە دوكلات قىلىۋاتقان ئەرەب مۇسۇلمان ئەللىرى مۇشۇنداق بىر پەيتتە يەنە سەئۇدى ئەرەبىستاننىڭ ئايرىم ھالدا بىر ھۆكۈمەت ۋەكىللەر ئۆمىكى ئەۋەتىپ، بېيجىڭدە مەخپىي سۆھبەت قۇرماقچى بولغانلىقى نېمە ئالامەتتۇر، ۋەتەنداش؟ نېمە ئالامەتتۇر؟ مەسىلەن، ھازىر ئومۇميۈزلۈك ئېيتقاندا بىر پىرىنسىپ ئوتتۇرىغا چىقتىكى، ھازىر خىتاي كومپارتىيەسى مۇسۇلمان ئەللىرى، مۇسۇلمان دۆلەتلىرىدىن پايدىلىنىپ، ھازىر ئۇيغۇرنى ئىنكار قىلىۋاتىدۇ. ئۇيغۇرنىڭ كىشىلىك ھوقۇقىنى، ھوقۇق تەلەپلىرىنى ئىنكار قىلىۋاتىدۇ. ئۇيغۇر قىرغىنچىلىقىنى ئىنكار قىلىۋاتىدۇ. ھەتتا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شىنجاڭ مىللەتلىرى، شەرقىي تۈركىستان مىللەتلىرى دەيدىغان ئىسىم بىلەن ئۇيغۇرنى ئۆزىدىن يىراق قىلىۋاتىدۇ. ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئېغىزغا ئالمايۋاتىدۇ. بۇ سەپسەتەلەر. مۇشۇ سەپسەتەلەر ئارقىلىق ھازىر ئۇيغۇرىستاندا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇر دېگەن مىللەتنىڭ نامىنى يوقاتماقچى بولۇۋاتىدۇ. بىز بۇ ئەرەب ئەللىرى، بۇ مۇسۇلمان دۆلەتلىرىگە شۇنى ئېيتىمىزكى، ھازىرقى دۇنيا ۋە بۇ دۇنيادا جۇڭگونىڭ تۇتقان ئورنى، جۇڭگونىڭ ئىچكى ۋەزىيىتى ۋە تاشقى ۋەزىيىتىدىن ئېيتقاندا، بۇ قانداقتا قايسى بىر كۈچنىڭ جۇڭگوغا قانداق تاقابىل تۇرۇش مەسىلىسىلا ئەمەس. ھازىر جۇڭگو كومپارتىيەسى گۇمران بولۇش باسقۇچىغا كىرىپ كەلدى. مۇشۇنداق پەيتتە مۇسۇلمان ئەللىرىدىن پايدىلىنىپ ئۇيغۇرنى يوقىتىش، بۇ يەردە تەھدىت ئۇيغۇر، تەھدىت تىبەت، تەھدىت خوڭكوڭ، تەھدىت تەيۋەن. مۇشۇلارنىڭ تەھدىتى ئاستىدا تۇرۇۋاتقان جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھازىر جان جەھلى بىلەن يوقاتماقچى بولۇۋاتقىنى ئۇيغۇر. قىرغىن قىلىۋاتقىنى ئۇيغۇر. ئاسسىمىلياتسىيە قىلىۋاتقىنى ئۇيغۇر. مەدەنىيىتىگە ھۇجۇم قىلىۋاتقىنى ئۇيغۇر. ئۇيغۇر دېگەن ئىسىم، ئۇيغۇر دېگەن دۆلەت، ئۇيغۇرىستان دېگەن ۋەتەن ھازىر خىتاينىڭ بىردىنبىر ھۇجۇم قىلىدىغان نىشانى ۋە بەلكى ئۇ مۇسۇلمان دېگەن سۈپەت بىلەن ئىسىمنى يوق قىلىدىغان، خۇدا قويغان ئۇيغۇر دېگەن ئىسىمنى يوق قىلىدىغان. بۇ قارا نىيەت ھازىر خىتاي، ئەرەب ئەللىرى ۋە ئاتالمىش مۇسۇلمان ئەللىرى بىلەن بىرلىشىپ ئۇيغۇرغا يۈرگۈزۈۋاتقان سىياسەتتۇر. مۇشۇنداق چاغدا بىز خىتاينىڭ شۇ مۇسۇلمان ئەللىرى بىلەن بولغان مۇناسىۋەتلىرىگە يېقىندىن دىققەت قىلىمىز. ناھايىتى زىچ ھالدا قەدەم بىلەن قەدەملەپ تۇرۇپ دىققەت قىلىمىز، ۋەتەنداش. ھەر بىر قەدەمنى ئېھتىياتچانلىق بىلەن ئېلىپ دىققەت قىلىمىز. 49 دۆلەت، 70 دىپلوماتنىڭ ئىچىدە تۈركىيە باش ئەلچىخانىسىنىڭ ئەلچىسى قىلغان سۆزنى تۈنۈگۈن ئاڭلىدۇق. بۈگۈن ئەمدى گۈركىرەپ سەئۇدى ئەرەبىستاننىڭ ۋەكىللەر ئۆمىكى بېيجىڭنى زىيارەت قىلدى ۋە مەخپىي سۆھبەت ئۆتكۈزىدۇ دېسە، بۇنىڭغا دىققەت قىلماي تۇرالمايمىز. بۇ دۇنيا، بۇ ئاجايىپ دۇنيا، ئاجايىپ دۇنيا بۇ. سەن بىز چۈشىنىپ كېتەلمەيمىز، سەن بىز تېگىگە يېتەلمەيمىز. ئاجايىپ دۇنيا. بۇ دۇنيانىڭ ماھىيىتى ئاۋۋال بىرىنچى بولۇپ سېتىۋېتىش. دۆلەتلەر ئارا مۇناسىۋەتتە بىرىنچى بولۇپ سېتىۋېتىش، بۇ دۇنيانىڭ ماھىيەتلىك ئىپادىسىدۇر، ۋەتەنداش. مەسىلەن، ئەڭ ئاددىيسى خىتاينىڭ ئۇيغۇرلارغا قاراتقان ئىچكى ئەزالارنى كۆچۈرۈش، ئىچكى ئەزالارنى كېسىۋېلىش، تىرىك تۇرغۇزۇپ ئوپېراتسىيە قىلىپ ئىچكى ئەزالىرىنى ئېلىۋېلىپ ئۇيغۇرنى ئۆلتۈرۈش. يەنە بۇنىڭ سەۋەبى تەكتىنى سۈرۈشتۈرسەڭ، ماڭا ھالال بۆرەك كېرەك، ماڭا ھالال جىگەر كېرەك، ماڭا ھالال يۈرەك كېرەك، ماڭا ھالال يەنە بىر نېمە، يەنە بىر نېمە كېرەك دەپ مۇسۇلمان دۇنياسى يارىتىپ بېرىۋاتقان كەيپىيات ئىچىدە ئۇيغۇر ھازىر ھەر قەدەمدە ئۇيغۇرنى قەتل قىلىۋاتىدۇ. ۋاي، خىتاي ھازىر ھەر قەدەمدە ئۇيغۇرنى قەتل قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. ئىچكى ئەزالىرىنى ئوپېراتسىيە ئارقىلىق ئېلىش بىلەن قەتل قىلىۋاتىدۇ، ۋەتەنداش. بۇ 1994-يىلى ئۇگاندادا يۈز بەرگەن قىرغىنچىلىق، ئوق بىلەن ئېتىپلا جېنىنى شۇ ھامان ئېلىش ئەمەس. بۇ ئاستا خاراكتېرلىك قىرغىنچىلىق، ئوپېراتسىيە بىلەن يوقىتىدىغان قىرغىنچىلىق. ئۇيغۇرنى تىرىك تۇرغۇزۇپ بۆرىكىنى ئېلىپ سېتىش، ئۇيغۇرنى تىرىك تۇرغۇزۇپ جىگىرىنى ئېلىپ سېتىش دەل مۇشۇ مۇسۇلمان ئەللىرى يارىتىپ بەرگەن شارائىت بويىچە ئۇيغۇرنى قەتلىئام قىلىۋاتىدۇ خىتاي. شۇڭا بىز بۈگۈن سەئۇدى ئەرەبىستان بېيجىڭگە كەلدى، مەخپىي سۆھبەتلىشىدۇ دېسە، بىز بۇنىڭغا تۇيغۇن ھالەتتە، ناھايىتى سەزگۈر ھالەتتە مۇئامىلە قىلىمىز، ۋەتەنداش. چۈنكى ھازىر قەيەرگە كېلىۋاتىدۇ ئىشلار؟ بۈگۈندىن باشلاپ، تۈنۈگۈن 16-كۈنىدىن باشلاپ، ئامېرىكا قوشما شتاتلىرى بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى زىددىيەتلەر ھەر قايسى تەرەپلەردىن ئېيتقان يەنە كەسكىنلەشتى. ئامېرىكىنىڭ پوزىتسىيىسى ئىزچىل، مۆتىدىل. ئامېرىكىنىڭ پوزىتسىيىسى، مەسىلەن، خىتاي ئۈچۈن تەيۋەنگە قاراتقان سىياسىتى ئىزچىل، بىر قېلىپتا، بىر ئېغىزدىن كېلىۋاتىدۇ. لېكىن خىتاي گۇمانلىنىۋاتىدۇ. ئەمدى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بۇ تاكتىكىسىمۇ ۋە ياكى نېمىسى بىلگىلى بولمايدۇ. تۈنۈگۈن 16-كۈنىدىن باشلاپ ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتلەر يەنە يىرىكلىشىپ كىردى. بۇنىڭ ئاددىي بىر مىسالى، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ مىنىستىرى ئاۋستىن ئەپەندى، گېنېرال ئاۋستىن جۇڭگونىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى دۇڭ جۈن بىلەن تېلېفوندا سۆزلەشكەندە، دۇڭ جۈننىڭ ئاۋستىن ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى قاراتقان پوزىتسىيىسى ئىنتايىن قاتتىق. شۇنىڭغا جاۋابەن ئامېرىكا قوشما شتاتلىرى دېڭىز فلوت 7-ئېسكادرون ھەربىي رازۋېد چارلىغۇچى ئايروپىلانىنى قويۇپ بېرىپ، تەيۋەن بوغۇزىدىن يەنە ئۇچۇپ ئۆتتى. 16-كۈنى بۇ ۋەقە يۈز بەردى. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىرى سۆھبەتلەشتى. جۇڭگو قاتتىق پوزىتسىيە قوللاندى. ئامېرىكا دەرھال چارلىغۇچى ئايروپىلان چىقىرىپ، تەيۋەن بوغۇزى تەۋەلىكىدە نۆۋەتتە زىددىيەت ياكى پىكىردىكى ئىختىلاپ ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى شۇ دەرىجىگە ئېلىپ كەلدى. شۇنداق بىر پەيتتە 4-ئاينىڭ 16-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسىدە ئۇيغۇر دوستلۇق گۇرۇپپىسى قۇرۇش پائالىيىتى ئۆتكۈزۈلدى. مەن بۇ پائالىيەتكە قاتناشقان ئۇيغۇر خادىملارنى، ئەربابلارنى، يىگىتلەرنى، قىزلىرىمىزنى تەبرىكلەيمەن، ۋەتەنداش. ئىنتايىن جىددىي پەيتتە ئۇيغۇر دېگەن نام بىلەن، ئۇيغۇر دېگەن ئىسىم بىلەن، ھازىر بۇ ئۇيغۇرنى تېخى بىرسى ئاتالغۇ دەپ ھاقارەتلەۋاتىدۇ. ھەي، ئىنسان ھەي! خۇدا ئۇيغۇر دەپ قويغان ئىسىمنى بۇ ئاتالغۇ دەپ ھاقارەتلەۋاتىدۇ. ئۇيغۇرغا چىش تىرنىقى بىلەن قارشى تۇرىدىغان ھەزىلەكلەر ھازىر بۇ ئۇيغۇر دېگەن ئىسىمنى ئاتالغۇ دەپ ھاقارەت قىلىۋاتىدۇ. سەن تېخى ئاتالغۇ بىلەن ئىسىمنىڭ پەرقىنى بىلمەمسەن ھە؟ مۇشۇ دەرىجىدە بولۇۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇر گۇرۇپپىسىنىڭ قۇرۇلۇشى، ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى يىرىكلەشكەن بىر پەيتكە توغرا كېلىشى، بۇ سىز بىلەن بىزنى ئويلاندۇرىدۇ، ۋەتەندىشىم. شۇنداقلا يۇقىرىدا ئېيتقاندەك، ھازىر ئوتتۇرا شەرقتە خىتاينىڭ ئەڭ يېقىن مۇناسىۋەتدىشى سەئۇدى ئەرەبىستان. سەئۇدى ئەرەبىستان، بىز بۇ يەرگە نېمىشقا بۇنىڭغا دىققەت قىلىمىز؟ ئۇيغۇردا ئاڭ، مىللەت ئېڭى دېگەن نەرسە بارمۇ يوق؟ ھازىرقى زاماندا ئۇيغۇردا مىللىي ئاڭ، مىللەت ئېڭى دېگەن ئاڭ بارمۇ يوق؟ ۋەتەنداش، مۇشۇ ئاڭ پەيدا بولدىمۇ يوق؟ مىللەت ئېڭى، مىللەت دېگەن ئاڭ پەيدا بولدى، ئىزدەندى، خەلق ئۆگەندى دېسە، 1924، 1925- يىلىدىكى مۇستاپا كامالىزم دەۋرىدە ئىزدەپ كەلسەڭ، مىللەت ئېڭى، مىللەت ئېڭى، يەنى مىللەتنىڭ ئويغىنىش ئېڭى، مىللەتنىڭ ئۆزىنى تونۇش ئېڭى، مىللەتنىڭ ئۆزلۈكنى ۋە كىملىكنى تونۇش ئېڭى بۈگۈنكى ئۇيغۇرۇڭدا بارمۇ يوق؟ سەللە كۆرسە سالام قىلىدىغان، يەللىسە سىيلايدىغان خەلق ئىكەنغۇ بۇ. ھە؟ سەللىنىڭ ئۈستىدە قانداق باش بار؟ سەللىنىڭ ئاستىدا، سەللىنىڭ ئاستىدىكى باش كىمنىڭ بېشى دەپ ھەرگىز سوئال قويمايدىغان مىللەت ئىكەنغۇ بۇ. ۋەتەندىشىم. نېمە پەرقى بار؟ جۇڭخۇا مىللەتلىرى نېمە پەرقى بار؟ تۈركىستان مىللەتلىرى نېمە پەرقى بار؟ تۈركىستان مۇسۇلمانلىرى نېمە پەرقى بار؟ نېمىشقا ئۇيغۇر دېيەلمەيسەن، ۋەي لالما؟ ھە؟ ئىستانبۇلنىڭ لالمىسى، كوچا-كويدا ئۇياققا بۇياققا لاغايلاپ يۈرگەن لالمىلاردىن پەرقىڭ يوق. نېمىشقا ما مىللەت، ما مىللەتنىڭ ئىسمى ئۇيغۇر دېيەلمەيسەن، ھەۋە؟ بۈگۈن سەئۇدى ئەرەبىستان جۇڭگونى زىيارەت قىلدى، مەخپىي زىيارەت قىلىدۇ ياكى ئوتتۇرا شەرقتە ۋەزىيەت شۇنداق تۇرغاندا، مەسىلەن، ئىران خىتاينىڭ دوستى بولۇپ تۇرغاندا، ئوتتۇرا شەرقتە سەئۇدى ئەرەبىستان خىتاينىڭ دوستى بولۇپ تۇرغاندا، مۇشۇ زىددىيەتلەرنى كونترول قىلىۋاتقان، باشقۇرۇۋاتقان خىتاي سەئۇدى ئەرەبىستانغا قانداق مۇناسىۋەت قىلىدۇ، قايسى مەزمۇن بىلەن؟ ئىرانغا قانداق مۇناسىۋەتتە بولىدۇ، قايسى مەزمۇن بىلەن؟ خىتاينىڭ بۇ مۇرەككەپ زىددىيەت فۇنكسىيە، زىددىيەتلىك فۇنكسىيەسى يا فۇنكسىيە ئىچىدىكى بۇ مۇناسىۋەتلەر ئۇيغۇرغا قانداق تەسىر قىلدى؟ بىز بۇنىڭدا ئەنسىرەيمىز دە، ۋەتەنداش. باشتا ئېيتتىمغۇ، ئۇيغۇر تېخى سەللىنى تونۇيدىغان مىللەت. ئۆزىنى، ئۆزىنىڭ كىملىكىنى، ئۆزىنىڭ ئۆزلۈكىنى بىلىدىغان مىللەت ئەمەس. چۈنكى بۇنىڭدا مائارىپ يوق. ۋەتەندىشىم، شۇڭا ھازىر، بۈگۈن ھازىر ئاچتىم، سىلەرگە سۆزلەي دەپ تۇرۇشۇمغا، كومپيۇتېرىمنى ئاچسام، بۇ جۇڭتيەن تەيۋەننىڭ تېلېۋىزىيەسى، بۇ خەۋەرنى كۆردۈم. چوشۇپلا شۇنىڭ بىلەن بۇنى قىسقارتىپ يازدىم. يېزىپ ئەكېلىپ سىزگە خەۋەر قىلدىم. بىراز چېچىلدىم. كەچۈرۈڭ، ۋەتەنداش. بىر مىللەتنى، تۇرغان تۈۋى بىر مىللەتنى، خۇدا ئۇيغۇر دەپ تونۇغان بىر مىللەتنى ئىنكار قىلىش، بۇ خىتاينىڭ مۇقامى. خىتاينىڭ نوتىسى. ھازىر چەت ئەلدە ئىستىخباراتچىلار خىتاينىڭ، قورچاق ھۆكۈمەتچىلەر خىتاينىڭ، ھەتتا دۆلەت مەجلىسىگە 13 مىللەت بار، بۇ يەردە ئۇيغۇر دېگەن مىللەت يوق دەپ يازدىغۇ. ھەي! ئاشۇنداق يازدىڭغۇ. 13 مىللەت، شۇنداقمىدى؟ مەن داداڭمىتى دېدىم، قوشۇۋال. جاۋزىياڭ بېرىپ، ئۈرۈمچىدە 47 مىللەت ياشايدۇ شىنجاڭدا. شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دېگەندە 13 مىللەت، داداڭنى قوشۇۋالساڭ، سېنىڭ داداڭ 60 بولىدۇ. ئەلەگۈل، سېنىڭ داداڭ جەمئىي 60، ئاز سانلىق مىللەت بولىدۇ. مەن بۇلارنى ھاقارەتلىگۈم يوق. پەقەتلا ئىسمى بار، جىسمى يوق، ئۇرۇس دەيدۇ بىر مىللەت بار دەيدۇ. نەدە ئۇرۇس؟ شىنجاڭدا ئۇرۇس دېگەن قەيەردە ياشايدۇ، قانچە ئادەم؟ ئۇنىڭ مىللەت بولۇپ شەكىللىنىشىگە زېمىن تېررىتورىيىسى بارمۇ؟ مىللەت بولۇپ شەكىللىنىشىگە مىللەت جەمئىيىتى بارمۇ؟ مىللەتنىڭ ئىجتىمائىي مۇناسىۋەت دائىرىسى بارمۇ؟ مىللەتنىڭ ئىقتىساد ئورنى بارمۇ؟ باشقۇرۇش ئورنى بارمۇ؟ نېمىگە قاراپ 13 مىللەت دەيسەن؟ جاۋزىياڭ 47 مىللەت دەيدۇ. نېمىگە قاراپ 47 مىللەت دەيدۇ؟ ئۇيغۇرنىڭ چىچقان پوقۇم مىللەت بوپتۇ غۇلامدى يا. نېمىشقا ھاقارەت قىلىسىلەر؟ نېمىشقا بۇ مىللەتكە ھاقارەت قىلىسىلەر؟ نېمە قىلدى؟ سىلەرگە نېمە يامانلىق قىلدى؟ كىملەر ھازىر قارشى تۇرۇۋاتقانلىقى مېنىڭ سانىمدا ئېنىق. مېنىڭ ئالىقىنىمدا ئېنىق. ئۇيغۇر دېگەن ئىسىم قارشى تۇرۇۋاتقانلار مېنىڭ ئالىقىنىمدا ئېنىق. بىرسى توغرىدا سۆزلەي دېسەم ھازىر ۋەزىيەت ئەمەس. بىرى توغرىدا سۆزلىمەي دېسەم ھازىر ۋەزىيەت ئەمەس. شۇڭا قىسىلىپ ۋەزىيەتكە قاراپ تۇرۇۋاتىمەن، ۋەتەنداش. كۆردىڭىزمۇ؟ مىللەت ئۇيغۇر. ما مىللەتنىڭ ئىسمى ئۇيغۇر. مەن شۇڭا دېدىم، ئۇيغۇرىستان ئۇيغۇرنىڭ ۋەتىنى. باشقىلار بۇ ئەلگە مېھمان. يوقالسۇن ستالىنچى رەھبەرلىك، يوقالسۇن ستالىنچى مىللەتچىلىك، يوقالسۇن ستالىنچى مىللەتپەرۋەرلىك، يوقالسۇن ستالىنچى ئىنقىلابىي تەشكىلاتچىلىق، يوقالسۇن. ستالىننىڭ رەھبەرلىك ئۇسۇلى، كگبنىڭ رەھبەرلىك ئۇسۇلىنى ئۇيغۇر ئەمدى بۇ قېتىم قوبۇل قىلمايدۇ. چۈشەندىڭمۇ؟